अगर आप मेरी चैनल पर नए हो तो चैनल को सब्सक्राइब करना ना भूलो। आसमान अंत गई चाख अखर यलत तन हाद्रा मुबारक शुभ अथ जुरत यमिकायनात थकनुई तो सल्लल्लाहु अला मुहम्मद वसहाबे मुहम्मद वअहल बैत मुहम्मद अला मुहम्मद वअला वसहाबे मुहम्मद वअहल बैत मुहम्मद ये क्या गुरु हुसैन दर जमीन तमीमीजे त्रास गो वो दुकूतास मानो सल्लल्लाहु अला मुहम्मद وأصحاب محمد وأهل بيت محمد خن مهاراز زوندوس رب سندیس کٹیس بندس کربل مز عیال ہت یمیر باغ دینوں سگنو صلی اللہ علیہ وعلیٰ وآصحاب محمد وأهل بيت آسمان انت گئی چاک اخر یلت تن حادراک مبارک شبہ ات جرعت یمکائنات تکنوی تو صلی اللہ علیہ محمد وعلیٰ وصحاب محمد وأہل بیت محمد ارد مہاراز رقص دتن تاس جاں باز ارد موری مہاراز رقص دتن تاس جاں باز چھاکا امام ہم آئے یم گرے پننوی سوری لٹو صلی اللہ علیہ محمد وعلیٰ آل محمد وصحاب محمد وأهل بيت
شاہ مہراز سمراو اکی تم پتھر ساو سہل شاہ مہراز سمراو اکی تم پتھر ساو مبارک تو تسم یم پانچ رت شہید دفنو صلی اللہ علیہ محمد وعلا آل محمد وصحاب محمد وآل بیت سرفراز کیا چھو پریشان میدان کربل چھوئی باوان شاہ است حسین بادشاہ است حسین اعلان گو صلی اللہ علیہ وآل بیت رضیار گرد دل دندا جن شفا اے میانی خدای کر مرزدارن مرزن شفا یا اللہ کر قرضدارن قرضن ادا یا اللہ از دی بے اولادن رت اولاد یا اللہ از دی بے روزگارن رت روزگار یا اللہ یم یوت آئی خدایا یون یوت یون کر کو خدایا میں اہل بیت اتارن میں وسیل یا اللہ عطا کر رحمت بارات یا اللہ عطا کر رحمت نزول یا اللہ سانی زیارات اس کر برکت یا اللہ سانی انکارن کر برکت اے مولا ینج سانگ نسمن زی محفل ہوئی کن منقد کر خدایا میں شی مول تو موجم دنیا درامت میان ربا تانز تینز قبر کر پرنو ربا تی من کر لیر لیر جنت ادا خدایا تی من کر کروڑ کروڑ جنت ادا میان خدایی بستی کرن آباد یمت دیری چھے ماجی بینی حش نش بوری خدایا این نیک حاجت کر روا این نیک مطالب کر روا یمویت میں فی لول بری این خان کر آباد خدایا از کر اس اصل قیدایت آمین و صلی اللہ تعالی علی خیر خلقی محمد و علی آلی و صحابی اجمعین معزز حاضرین اللہ تعالیٰ سکن چھو لاک لاک شکر تو سنا ام اللہ تعالیٰ نے اسی نمازی زہر دیت با جماعت ادا کرنک توفیق یمو پر تیمن مبارک یمن پرنی تیمن دین پرنک توفیق ہم دو سنا پت ایسن لاتی ادا درود انہیں دیل جناب احمد مجتبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحابی وسلم بیٹھ ایند اس محبت اس اشکست لولس منز تو اتبع یتجمع سب دی